اسان بيروزگار لڳي پريشانين اسان بيروزگار لڳي ويٺي آهيان ڀاء اسان لاء مدد ڪرو ميرا مٺا اسان لاء. نالو منهنجو محمد بچل آ، ذات خشڪ آ، ڪالهه ٽيويهين تاريخ کان وٺي چوٿون ڏينهن آ اڄ ننڍڙي منهنجي گم آ، اها اسان ڪنڊ نه ڇڏي آ، اهو ڪو شهر نه ڇڏيو آ، اسان رات ڏينهن ڀڄي ڀڄي هينئر بيهي نه ٿا سگهون، گهر ۾ ٻاتال بچيو پيو آ، سمجهي اسان جي ننڍڙي گم آ، جنهن کي ٿي سگهي اسان جي مدد ڪن، مهرباني ڪن. چوٿان ڏينهن تقريبن ننڍڙي گم اي، ڪا خبر ڪانهي، ڪا. ڪنڊ پاڇا به نسي ڇوڙيا، دوستان ڏي فونا وغيره اهي هو ڪيترا ماڻهن ڪو آکا ڪا خبر اڃا تائين نئي پوندي پئي ڪنهن ڳالهه جي ٻڌي ويا. ڪنهن تي ڪو شڪ شبهو؟ نه شڪ اسان مولائي ماڻهو آهيون ڪنهن تي شڪ شبهو ڪو به ڪونهي اسان ول به پوليس کون ايس پي صاحب کون ڊي ايس پي صاحب کون سڀني کون عرض ڪندي پيا آهيون ايس ايچ او صاحب کون مهرباني ڪتا اسان جي ڇوڪري اسان کي ڏني وڃي بس. توهان جي سامهون آهي سڄي انفارميشن آئي آهي اسان پريس رليز جيڪا پوليس جي جيڪا به ڪارڪردگي آهي ان ۾ سڄي تي ڇو جو پوليس 48 ڪلاڪن کان بعد ۾ جيڪو آهي سو سي سي ٽي وي فوٽيج وغيره هٿ ڪيا آهن ۽ انهن ۾ اها شيء سامهون ڪو آئي آهي. سي سي ٽي وي فوٽيج مان پهرين ئي ڏينهن ان کان پڇيو هيو ته سي سي ٽي وي فوٽيج پهرين ڏينهن ئي ورتي S H O D S P سان منهنجي ڳالهه ٻولهه ٿي انهن کي پهرين ڏينهن هيو ميڊيا ۾ رپورٽ پيو ٿئي شايد غلط هوندو يا ڪا غلط فهمي هوندي پر اهڙي قسم جي ڪا ڳالهه نه هئي سي سي ٽي وي فوٽيج هن پهريان ئي ورتي هئي ۽ ايس ايڇ ڪو اغوا يا اهڙي قسم جو واقعو دادو شهر ۾ ٻارن جو ڪو ڪڏهن ٿيو ناهي ۽ فرسٽ ٽائيم آهي ۽ پرابيبلٽي اها ئي آهي ته ڪاٿي گم ٿي آهي ڪنهن غلط شايد ڪنهن جيئن چنچي رڪشا ۾ ٻڌائين ٿا هلي وئي آهي ميڊيا تي به پبلسائز ڪيو آهي توهان به ڪيو ان کي ۽ فردر جيڪي اسان کي ليگل اسٽيپ کڻڻا هوندا اهو کڻون ٿا پيا انشاء الله تعالي الله بهتر ڪندو. اچا سر پوليس ڪيترو زور لائي پئي هن نينگري جي گم ٿيڻ جي حساب سان پوري ضلعي جي حوالي سان؟ ڏسو ضلعي ۾ انفارميشن فوٽوگراف اسان سڄو جتي ڪٿي ڏئي ڇڏيو آ ۽ جيڪا چنچي چون ٿا انهن جو به انهي ٽائيم تي يا جيڪي به ان جا ڊرائيور آهن انهن سڀني کي به انٽروگيٽ ڪنداسين انهن سڀني کان به پڇا ڳڇا ڪنداسين ته اهي ڪنهن ننڍڙي ٻارڙي کي وٺي ويا هجن ڪنهن تي ڊراپ ڪيو هجون ۽ اتي ڪهڙي ڪهڙي اسٽاپ تي ويا آهن اتون ڪا اسان کي انفارميشن اچي. خبر نه ٿي پئي ادا اغوا جو تڏهن چئي سگهون پيا جڏهن هو ڪنهن تي شڪ ڏيکارن يا ڪنهن سان دشمني وغيره هو چون ته اسان جو ڪنهن سان ڪو مسئلو ڪونهي ۽ الله جو شڪر آهي اسان جي دادو ۾ اهڙو ڪو مسئلو ٿيو به ناهي ڪو اغوا ٿي هجي يا ان جو تعاون گهريو هجن يا ڪجهه ائين ٻار گم ٿي ويندا آهن وري اهي ملي ويندا آهن اسان کي ملندا آهن ٻه ٻه ڏينهن اسان وٽ هوندا آهن ته ان جا مائٽ اچي ويندا آهن لڳا پيا آهيون ڪوشش ۾. ڪجهه سي سي ٽي وي ڪيميراز رهجي ويون آهن اهي چيڪ ڪرائي ٿي وٺان مان ته ڏسون ڪيسين تائين ادڙي وئي آهي پنهنجي ٻارن جي پٺيان. الله سائين مدد ڪن جنهن کي به ڪا خبر هجي ڪنهن ڏٺو هجي يا پاڙي ۾ ڪو آهي اهڙي قسم جو شڪي ماڻهو ته اهو شهرين کي منهنجي التجا آهي ته هيلپ ڪن ڪنهن جي نياڻي ۽ ان جي ماء ويچاري روئي پئي ٿي ٽيون چوٿون ڏينهن آهي. مرد پريشان ان سان بيروزگار لڳي پريشان ان سان بيروزگار لڳي ويٺي آهيان ڀاء اسان لاء مدد ڪرو ميرا مٺا اسان لاء.